لزمت بيدها الجامع وقامت تون وتنشده، مالك تسحب عنانك وعنك ما ونادى يا أهل يثرب لا مقام لكم بها، قتل الحسين فأدمعي مدرار، الجسم منه بكربلاء مضرج، والرأس منه على القناة يدار. ويقول أنا أصيح بهاي الناس والناس تجي وياي، قلت لهم تعالوا الكلام هناك يم قبر رسول الله. يقولوا هاي المرأة اجت شقت الصفوف وهي تصيح يا ناعي اوقف يا ناعي قلبك لعند الصغر الفجر. قلت الواحد هاي منين؟ قال ويحك هذه ام البنين ام العباس. يقول ردت اخفف عليها شويه الوضع، قلت لها عظم الله لك الاجر بجعفر بعون. قالت انا اسالك عن الحسين ما سالتك عن جعفر ولا عن عون. قلت لها عبد الله غدا وياهم فرد كون. قالت قل لي بريحانة المختار. يقول يا شايله طفل على كتفه. قلت لها جد العباس ايش تقولين؟ يقول بس لمجرد قلت العباس قتل سقط الطفل من على سقط الطفل من على متنها. قالت قطع الله نياط قلبك، لقد قطعت نياط قلبي، لكن اخبرني بالحسين. يقول عندما قلت لا استشهد الحسين صعد ولده وحسينا. ولذلك انطبت الدار الحسين ما صعد ولدا وعباسا، صعد ولدا وحسينا. زينب صعد واخاه عباسا. بعد شو تقول ام البنين؟ تسأل زينب تقول اسألك على راعي المحلة، والله اسألك على راعي المحلة سوى الخواتم اللي وكان ما راضين على روح الكرب، اروح الكربلاء وعاتب وحرم.